إذا نمشي l'exercice A et B de entiers naturels montre que le nombre A, B facteur de A plus B est pair. يعني nombre اللي هو pair. donc avant باش نبدا نجاوب على هذا التمرين هذا نعطي واحد التذكير بسيط. c'est quoi les nombres pairs؟ A pair, on dit que A pair, donc A est égal à 2K. Ça veut dire quoi? Tous les nombres pairs, ce sont des nombres qui écrivent sous forme de K. جميع الأعداد الزوجية فهي أعداد تكتب على شكل العدد اللي هو 2K tel que K appartient à N يعني entier naturel. Les nombres A, on dit que A nombre impair يعني A عدد فردي, alors A est égal 2K plus 1. donc الأعداد الفردية هي أعداد تكتب على شكل 2K بلس 1 زائد 1 2K زائد 1. إذا نمشيو ليكزيرسيس ديالنا. عندنا هنا A et B. دونك عندنا دو فاريابل. ألوغ طونكو عندنا هنا دو فاريابل ça veut dire كو عندنا هذا يعطينا 2K سوا بير ولا امبير, وهذا كذلك يعطينا جوج ديال الحالات اللي هو إما يكون بير إما يكون امبير. إذا نبداو بالحالة الأولى. ناخدو سي بروميير كا. سي A nombre pair et B aussi nombre اللي هو pair. donc A est égal 2K et B est égal 2K prime. يعني باش نبدلو شويه ك دونك ناخذ هذا هو 2K وهذا 2K بريم, بمعنى يعني شنو هو كعدد صحيح طبيعي. جوج فوا عدد صحيح طبيعي يكون شنو ما بغى يكون. اذا نعاودو ونرجعو دابا البرودوي ديالنا اللي هو ا بي فاكتور دو ا بلس بي. اذا نعوضو ا لا فالور ديالها اي او سي بي بلا فالور ديالها. دونك شحال تولي لنا؟ تولي لنا هي 2K فوا 2K prime facteur 2K plus 2K prime, بمعنى A كنعوضها ب 2K و B كنعوضها ب 2K prime. إذا تصبح A B facteur A plus B est égal 2 fois 2 fois K fois K prime. إذا حاولت ضرب تبادلي. هنا 2 facteur K plus K prime. إذا factorisé par 2. alors AB facteur A plus B est égal 2 fois 2 أو زوج مضروبة في جوج هي 4 K prime عامل ل K plus K prime. في هذه المرحلة هذه شنو نديرو؟ on suppose que 4K K prime facteur K plus K prime est égal à K seconde par exemple, tel que K seconde appartient à N اللي هو عدد صحيح طبيعي. هذا هو الشرط الأساسي ديالنا. سي بيان. إذا كما كنلاحظوا هنا هذه كاملة وضعتها هي K prime. إذا شيولي لنا A fois B facteur A plus B est égal 2 K seconde. إذا هذه وضعتها كاملة هي K seconde. donc AB facteur A plus B est un nombre pair. إذا هذه
الحالة الأولى. إذا نمشيو للدوزيام كا. إذا نشوفو دابا دوزيام كا. إذا خدينا في الأول A pair و B pair، دابا ناخدو C A nombre pair et B nombre impair. Donc A, B facteur A plus B est égal. Donc A nombre اللي هو pair, ça veut dire que A est égal 2K. Donc B nombre اللي هو impair, ça veut dire que B est égal 2K' par exemple plus 1. هنا كنديرو K' باش نفرقو بين هاد K و هاد K'، مي هما راهم بجوج سو سون دي نومبر اللي هما اونتي ناتيريل، اعداد صحيحه طبيعيه. اذا نحاول دابا نعوض كل متغير بعدد اللي كيساويه. دونك A اللي هي 2K فاكتور B اللي هي 2K prime plus 1 فاكتور 2K plus 2K' plus 1. سي بيان. إذا هنا نجي إلا بغيت مباشرة وندير on suppose que العدد، يعني بلا ما نبسطو عطونيش، on suppose que 2K هاد العدد هذا فاكتور 2K' plus 1 عامل لي 2K plus 2K' plus 1 est égal K secondes par exemple. يعني بصفة عامة، يعني خصني نلقى غير الزوج. إلا لقيت زوج جداء ممكن لي نوضح هاد العدد كامل كيساوي K secondes. إذا شنو غتصبح الحالة؟ عندنا A B فاكتور A plus B غتولي كتساوي العدد اللي هو 2 هو، وهادشي كامل وضعتو كيساوي لنا K secondes tel que K secondes appartient à n، يعني نومبر اللي هو اونتي ناتيريل. دونك في هذه الحالة كذلك، دونك AB facteur A plus B est un nombre pair. إذا درنا الحالة الثانية وكذلك خرجنا نومبر اللي هو بير. إذا نمشيو نشوفو تخوازيام كا ونكملوها. دونك تخوازيام كا، إذا خدينا في بروميير كا لي دو نومبر ce sont des nombres pairs A et B. في الدوزيام كا خدينا A pair et B impair. دابا غناخدوهم بزوج أعداد اللي هما فردية. إذا سي A impair et B aussi nombre اللي هو impair. إذا A est égal 2K plus 1 parce que A nombre اللي هو impair et B est égal 2K' plus 1. إذا parce que tous les nombres pairs impairs écrire sous forme de K plus 1. إذا نرجع دابا ل AB facteur de A plus B est égal، ونعوض A القيمة ديالو et B بالقيمة ديالو. donc 2K plus 1 facteur 2K' plus 1 facteur A اللي هي 2K plus 1 plus 2K' plus 1. إذا تساوي العدد ديالي يبقى كما هو 2K plus 1 فاكتور 2K' plus 1. مي هنا
لاحظوا غيتغير شي حاجة. 2K plus 2K prime plus 2. سي بيان. وحنا ديما خصنا نقلبوا على شي حاجة زوج مضروبة في عدد صحيح طبيعي. إذا إلا جيت هنا on peut factoriser par 2. إذا تجي زوج غنعمل بها غنكتبها هي الأولى هنا. شنو بقى في الطرف 2K plus 1 facteur 2K prime plus 1 facteur K plus K prime plus 1. إذا on suppose وهاد العدد كامل est égal à K seconde، يعني هذا كنوضعو نفس الطريقة اللي وضعت الآخرين، يعني égal à K seconde. donc A facteur de A plus B est égal de K seconde. Alors A, B, facteur A plus B est un nombre aussi, nombre pair. إذن الحالة الثالثة وحنا كنلقاو فيها B A B facteur de A plus B nombre اللي هو pair. إذن نشوفوا الحالة الرابعة والأخيرة. إذن quatrième cas ناخدو A impair يعني A est égal 2K plus 1 ou B pair. donc B est égal 2K'. إذا أرجع دابا ندير AB facteur A plus B est égal 2K plus 1 facteur 2K' facteur 2K plus 1 plus 2K' est égal 2 هاد الزوج هادي عطانا K' facteur 2K plus 1 إذن 2K plus 2K' plus 1. إذا بنفس الطريقة كما درنا في لي كا كاملين on suppose que هادي est égal à K seconde. donc AB facteur A plus B شنو غتصبح كتساوي تولي لنا هي 2K seconde tel que كما قلنا K seconde appartient à N. alors A facteur AB facteur A plus B est un nombre pair. إذن لاحظنا جميع الحالات كيخرج لنا فيهم هاد الجداء هذا عدد زوجي. إذن هذه هي الطريقة اللي يمكننا نخدموا بها هذه، وكاين بزاف ديال الطرق بوتيتر نتابعوا، مي هذه كتبان لي احسن طريقه اللي هي كتكون صالحه لجميع الحالات اللي تعلمناها، ساهل باش يدير الدراسه ديال الزوجيه والفرديه بسهوله. اذا عندنا السؤال زوج A et B de entiers naturels tel que B est égal à A facteur de AB plus 3. étudie la parité des B. إذا بغينا نديرو دراسة زوجية هاد العدد هذا اللي هو B. إذا أول حاجة قلنا B est égal à facteur de A plus 3. هنا العدد A peut-être يكون نومبر اللي هو pair و peut-être يكون نومبر اللي هو impair. إذا نحاولو ناخدو الحالة الأولى سي. إذا سي A nombre pair donc A est égal à 2K.
tel que. إذن si A pair, nombre اللي هو pair, alors A est égal à 2K, tel que K appartient à N يعني entier naturel. سي بيان. دونك دابا من بعد ما خدينا A في هذه الحالة الأولى اللي هو عدد زوجي، نرجعو دابا ونعوضو A بلا فالور ديالها اللي هي A est égal 2K facteur 2 fois 2K plus 3. Donc B est égal 2 fois K facteur 4K plus 3. إذا هنا on suppose que هذا العدد هذا كامل كيساوي لنا K بريم، alors B تساوي لنا هي زوج مضروبة فوا K بريم. Donc B est un nombre pair. في الحالة الأولى اللي خدينا فيها، إذا B nombre pair. في هذه الحالة اللي خدينا فيها A عدد اللي هو pair. نشوفو دابا الحالة الثانية، ناخدو A ان pair ونشوفو اسكو غيكون عندهم نفس النتيجة أو لا. دائما B غيكون pair، سوا خدينا A pair سوا خدينا A ان pair. دونك si A nombre impair, alors A est égal à 2K plus 1, donc B est égal à 2K plus 1 facteur 2 fois 2K plus 1 plus 3. Donc B est égal à 2K plus 1 فاكتور. هنا نديرو النصر ديالنا تولي لنا هي 4K بليس 2 بليس 3. إذن B est égal à 2K plus 1 facteur هنا 4K plus 5. Alors B est égal à 2K plus 1 plus هذه هي 4K plus 4 plus 1. إذن تساوي هنا 2K plus 1 فاكتور، وهنا نعمل بزوج. إذا غتولي لنا هي زوج عامل لي 2K بليس 2 بليس 1. مزيان. إذا هنا اون سيبوز كو هاد العدد هذا، لاحظ معايا هاد العدد إكخيغ ناخدو هذا هو K بريم. إذا B تصبح كالتالي اللي هي 2K بليس 1، وهنا زوج هاد العدد خديناه هو K بريم بليس 1. إذا كما كنلاحظو هنا هذا نومبغ اللي هو امبير. علاش؟ حيت يكتب على شكل 2K بليس 1. هذا اوسي نومبغ اللي هو امبير، وعندنا امبير فوا امبير est égal à
impair. impair فوا impair دائما كيساوي لنا عدد اللي هو impair. دونك B est un nombre impair. إذن كخلاصة من خدينا A nombre pair عطانا B nombre اللي هو pair. من خدينا A nombre impair عطانا أوسي B اللي هو nombre impair. وهذا هو نهاية التمرين ديالنا.